السلام علیکم افغانستان بنډار له نجیبې سره خدای دې وکړي چې تاسو ټول روغ او جوړ اوسېږئ او نن بیا د یو ډېر خوندور بنډار سره ستاسو خدمت کې حاضر یو او تاسو هم کولی چې زموږ ننني بنډار کې برخه واخلئ موږ د نن میلمانه هم تاسو لرو او ستاسو ایمیلونه فیسبوک او انسټاګرام خواته به هم ځم او اشپزي تاسو هم لرو نن موږ یو کوچني خورکۍ میلمنه ده چې هغې کتاب لیکلی ده نو ما دا ویلي چې هغه چونکې تاسو دومره نه پیژنئ نو هغې سره به زه خبرې کوم خو تاسو دا کولی شئ چې موږ موضوع دا شریک کړې چې مطالعه یا سټډي څومره فایده لري انسان ته صحیح ده یا که تاسو کتابونه لوستلي هغې ستاسو په ژوند کې څه تاثیر پرېښی پوهېږم چې مثبت اثر پرېږدي نو زه غواړم چې تاسو موږ سره د خپل نظر یا خپل کمنټ چې دی هغه د فیسبوک یا د ایمیل یا د انسټاګرام د لارې له موږ سره شریک کړئ چې دا وخت تاسو د خپل تلویزیون په سکرین باندې به ښکارېږي صحیح ده نو ډېرو خلکو په زه فکر کوم چې په هغې نه دي پوهېږي چې موږ پوښتنه څه کړې ده نو هغوی ما نه په ضد دی چې ما ته خپل نظر راکړي ما نه یې پوښتنه کړې ده چې دا کار داسې نو بیا به څنګه وکړو دا کتاب سره څنګه سټډي وکړو نه تاسو ته زه نه وایم چې زه به تاسو ته مشورې در کوم تاسو ما ته دا وایي چې کله کتاب لوستل چې دي مطالعه کول چې دي هغه د انسان په ژوند باندې څومره ښه انګیزه لري نو دا له ما سره شریکوي بله ها راځئ چې وزو آشپزخانه خواته او یلدا جان برای ما چی پخته میکنه بیاین ببینیم یلدا جان سلام نجیبه جان خوب هستی تشکر زنده باشی خود خوب هستی جانکه جان تشکر زنده باشی یک سلام گرم به تمام دوستای عزیز آرزو میکنم مثل همیشه خوشحال سرحال و هم تا صحتمند باشین دوستای عزیز من امشب بر شما یک نوع ناشتای رومی است که براتون در نظر گرفتیم شب که آماده کنم دوستای عزیز اینجا ما 1 کیلو رومی داشتیم که از مکسر کشیدیم باز براتون میگم آماده شدنشه یک دسته پالک است دوستای عزیز پنیر پیزا است کچپ است دوستای عزیز مرچ سیاه است نمک چینایی است نمک عادی است و نان برگر می باشه یعنی نان دبل روتی که فبریم سعی کنیم دوستای عزیز که قیمتش چند شده بعد از میایم سر طرز تهیه‌اش براتون گپ میزنم که چه رقم آماده میشه و چه رقم درست میشه د رومی بانجانو ناشتا لازمه مواد رومی بانجان 1 کیلو 60 افغانۍ اوګه نیمه غوزه 15 افغانۍ د پیزا پنیر 1 بسته 120 افغانۍ پالک 1 دسته 10 افغانۍ سپینه ډبل روټي ډوډۍ 50 افغانۍ مرچ او مساله د ضرورت وړ 275 اویا افغاني کیږي تاسو د سهار چای دی کنه بله بله واو واو هغه کې پالک هم دی پالک هم دی چیز هم دی پنیر پیزا واو بله دوستای عزیز اول می پنیر پیزا خود یلدا جان زیاد خوش داره پیزا بر ما پختنه نکردم مگم پنیرش تقریبا زیادتر برنامه بله بله دوستای عزیز چون یک ناشتای پاکستانی می باشه در پاکستان در این زیادتر از این چیزا استفاده میکنن از خاطر دوستای عزیز بانجان رومی را من قبلا از میکسر یا ماشین سلاطه باشه در خانه تان بکشین همراه مرچ سیر ایده که از میکسر کشیدین در دیگه کمک روغن مندازین بانجان رومی را مندازین زیره هم دیش مندازین نمک هم مندازین ایده به مقدار خود جوش دادیم ایره به مقدار جوش میتین که او خود خشک میکنه او که خشک کرد سر روغن آمد یک کاسه مندازین یک دسته پالک هم این رقم جوش میتین همراهش زیره مندازین نمک مندازین او پالک هم کاملا دور میکنین که اوش یعنی هیچ او نداشته باشه پالکتان دوستای عزیز پنیر پیزا هم از دراشک کشیدیم و مصالحی که داشتیم کلش دوستای عزیز داخل از اضافه کردیم میتونین همراه ازی کچپ و یا چتنی استفاده کنین دوستای عزیز نان خود به این شکل برش میکنیم اول یک قاشق رومی در روی از نان میزنیم بعد از کم پنیر پیزا باز پالک باز دوباره پنیر پیزا رو میمانیم باز یک نان نگره در روش میمانیم دوستای عزیز کم خون پزی روغن مندازیم و پشت روی ازی وقتی که گرم میاد دم سرخ شدن پنیر پیزا کاب میشه نان مود یک دیگه میچسبه بسیار یک غذای مزه‌دار و بسیار مفید میباشه بعد از اون گرم همراه چتنی یا ترشی یا کچپ میتونید نوش جان کنید آها څومره ښه زه همدې سره د فیسبوک خواته ریکا حیدري څه لیکلي راځي چې ولاړ شو ریکا جان لیکلي نجیبې خورې سلام تا ته او یلدا جانې ته خدای دې وکړي چې روغه جوړه اوسې ریکا یم له مزار څخه ستا برنامه مونږ په ډېره مینه ګورو ډېره جالبه برنامه لري ګرانې خورې ډېره مننه مونږ یعنې څوک یعنې نور څوک یې ګوري ریکا دا خو دې ونه ویل ښه
بیا هم محمد وصال څه لیکلي دي په فیسبوک کې موږ ته راځي چې وی ګوره سلام نجیبه جانې تا ته او ستا کارکوونکو ته زما نظر دا دی چې مطالعه انسان له بدبختۍ ساتي او موږ افغانان مطالعې ته اړتیا لرو تر څو د ګران هیواد د آبادۍ سبب وګرځو بلې ها دا خبره خو صحیح ده دا خبره خو موږ ټول کوو هو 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 دته دې خدای خیر کړي دې څه وایي دی وایي څومره ښایسته شوې یې آی لو یو نجیبه جان ساحل صاحب دې خپرونې ته یوازې ناستې که نه کور کې ناستې جواب به ته ورکړې خو بیا هم ډېره مننه ستاسو د مینې څخه اوکې ښه د وی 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 دا څه وایي دا خبره خو سره زه نه منم دا څوک ته دی وایي چې عبیدالله بی نو ای بی ډي الله یې لیکلی نو عبیدالله بی عبیدالله بی سلام نجیبه جان قند ولا دی وطن مطالعه سخت است خو دی مطالعه سخت است مگم لپتاپ و 24 ساعت موبایل در دست ما باشه با یکی دیگه دشنام بتیم ای باز و آسان است نه تو نگو سخت نیست په دې دنیا کې هیڅ داسې کار نشي چې هغه سخت دی صحیح ده د مزار شریف نه چې کوم دی ډېر خلک چې کوم دي زموږ د خپرونه ګوري یا به خوشبخته دي د دې کمنټونه زما د لاس لاندې راځي دا کمنټونه داسې تاسو ته نه ښکارېږي چې تاسو ټول کمنټونه کوي او هغه پخپله راځي هغه چې ام جانب کوم کمنټ خوښوي هغه بیا راځي حنیف محمدی وای با تقدیم سلام خدمت شما نجیبه جان حنیف محمدی هستم از مزار زیبای مطالعه معلومات انسان را در مقابل هر سطح بالا میبرد کسایی که مطالعه میکند اعتماد به نفسی بلا نظر کردین مرا چقدر خوب داری میخوندم خب اعتماد به نفس بالای دارند و مشکلات زندگی و جامعه را خوبتر درک میکنه آفرین و حل می نماید توصیه من به تمام جوانان این است که حداقل 24 ساعت 2 یا 3 ساعت مطالعه کنند تشکر از برنامه خوبتان و حنیف محمدی آفرین بسیار یک کامنت عالی برام مانده بودی و یک چند نمره برام بتین که من چقدر خوب خواندم اوکی خو واسه هر شب تماشا میکنیم کی هستی که تماشا میگنی؟ خو اینه سایکو اینه ای کی هستم؟ اوه چشمان بغلانی چشمان بغلانی چی میگه؟ سلام نجیبه جان یک سلام خاص بر یلدا جان و یک سلام دیگه به ملاقی و یک سلام به نخودک موضوع برنامه تان بسیار بسیار زیباست هر شب تماشا خدا کنین جور صحتمند باشین خدا کنه صحتمند باشین چشمان هستم از ولایت بغلان تشکر چشمان جان چشمای ما روشن که بر ما کامنت ماندی د مخلوم د مینه وروسته راستانه کیږو بیا به زمونږ میلمنه مله تاسو نور ایمیل سبا هم جواب ورکو اینستاګرام ته هم یواری بیا شراغلاس خبرونه بندار له نجیبې سره زما سره یو کوچنی خورکی میلمنه د خبرونه کې همیشه زما کوشش دی چې د تفریح سره د انټرټینمنټ سره باید مونږ په خبرونه کې تاسو ته معلومات هم ولرو او ترڅو وکولی شو چې خپل ځوانان دې ته وهڅو چې هغه د کتاب سره د تعلیم سره د ښو خبرو سره د مثبت سوچ سره مینه پیدا کړي او مثبت سوچ سره ماته را په یاد شو چې د جاوید امرخیل نوې سندره راغلې ده پرون ریلیز شوله پاسېږه وطنه او ما نن واورېدله او څونه چې دا وخت زما خلک د خپرونه ګوري زه به تاسو وایم که واقعا تاسو افغانستان سره مینه لرئ او تاسو دا سندره واورئ د هغې شعر د هغې موسیقي
او هغه څنګه په افغانستان کې ویډیو کلیپ د هغې جوړ شوی. هر یو شی په خپل ځای. هغه ماته ویلو ضرورت نشته جاوید چې همیشه سندرې ویلي دي بیا د وطن دپاره ویلي دي نو هغه خپله جوړه نه لري په سندرو کې. نو خامخا یې واورئ، خامخا یې وګورئ او خدای دې وکړي چې د جاوید جان دغه هڅه چې کوي د افغانستان دپاره چې باید زموږ په زړونو کې واقعا د وطن دپاره مینه پیدا شي، صرف په خولو باندې نه. نو دغسې زما د خپرونې هم دغه یو مقصد دی چې زه وکولی شم چې د افغانستان یو مثبت ښایسته عکس خلکو ته وړاندې کړم. په ځای د دې نه چې تاسو هله ورځ موسیقي واورئ ډنګډوت او دا شیان وګورئ، داسې پروګرامونو ته هم کښېنئ، داسې پروګرامونو کې هم په داسې بنډار کې هم برخه واخلئ چې هغلته د تعلیم خبره کېږي، هغلته د زده کړې خبره کېږي، هغلته کوم معلومات تاسو له موږ سره شریک کړئ، موږ به له تاسو سره شریک کړو، زموږ میلمانه به هم له تاسو سره شریک کړي. ما سره ډېره کوچنۍ خورکۍ چې څنګه مخکې ما ویلي دا کتاب یې لیکلی ده او دلته له ما سره ناصر بانو تینا فیروزی. خوش آمدید. سلام به نیلگون آسمان که در عمق تاریکی هم زیبا و زیباست. سلام به خودت نجیبه جان عزیز، امید خوب و صحتمند باشی و سلام به تمام بینندگان عزیز. امید همه ایتان در کانون گرم خانواده با خانواده پر از مهر و لطافت زندگی کنید. اینه میگم یک نویسنده که با سلام میکنم. یلدا جان خوش آمدید. خوش باشین. این نفر میشناسی؟ بله یا. کدام جای دیدی؟ همچیریم خواست دیگه. نمیفهم کجا دیده میشه. همچیری هستی؟ ما که دیدم. شما چه فکر میکنین؟ چهره مرا داره یا چهره یلدا داره؟ زود برین ایمیل روان کنین بر ما که اینمی خواهر که تماشاشته است چهره مرا داره یا چهره یلدا جانه. بر ما نوشته کنین. هر کسی که جواب صحیح داد باز برش یک پیاله بندار پیاله یک برش تحفه میدیم. بله. صحیح؟ ببینیم. تینا جان عزیز او وقت صنف 3 بودی؟ بله. که نوشته را شروع کرده بودی؟ بله. خب و آلی هم یک کتاب آوردی برای ما. بله بله. بیاین سر اول سر کتاب گپ بزنیم. چی تو؟ کجاست کتاب؟ کتابم همینجاست. اینا بتین؟ اینا غروب پرماجرا. تا 3 کتاب نوشته کردی؟ کتاب داستان بر کودکان نوشته کرده بودم که در هرات بود، ولی حالی که کتابی که به خاطر سنان جوانان یعنی بزرگ ها میتونن از این استفاده کنن، یعنی از احساسات و درک بالای استفاده شده، این را حال نوشته کردم که فکر کنم 1-4 ماه میشه که چاپ شده. غروب پرماجرا. بله. اوکی. خب آها دا بینش نقل موندی؟ نه اون قسمت نشانی کرده بودم که با خانم. خب چرا اینمی تایتل دادی؟ به این خاطر وقتی که خورشید از آسمان غروب میکنه، آسمان یک رنگ مایل به تاریکی را به خود میگیره و در او صحنه سایه درختان و گنجشکان در هر طرف ظاهر میشه و در او لحظه گنجشکان میخواین پرواز کنن با طرف آشیانه های خود بروند، چون میفهمن تاریکی هجوم آورده و همین خاطر من را بک‌گراند کتابم انتخاب کردم. خب نه عنوانش غروب پرماجرا. بله. غروب یعنی همین غروب خورشید. ما تنها نمیتونیم غروب خورشید مثال بتیم. در زندگی بسیار چیزهایی هست که از زندگی ما وقت غروب میکنه، تاریکی ها به زندگی ما رونمایان میشه. مثل همین وضعیت که حال افغانستان داره. خورشید ما یک وقت غروب کرده بود ولی افغانستان حالا در اوج تاریکی است که ما منتظر عزیزیم چه وقت خورشید چه وقت طلوع میکنه، چه وقت این آسمان افغانستان شاهد خورشید زیبا و براق میباشه. خب بسیار خرد هستی، گپایت بسیار پخته. چی؟ علتش چی است؟ شاید اگه استعداد خدایی باشه یا شاید زحمت‌های خودم باشه. فکر میکنی کسایی که زحمت‌ها زیاد تیر کرده باشه او باز مثل خود وارد متفاهمیده می باشه؟ بله به نظر من فامیدگی چیزی است که به دست آورده میشه. خب انسان ها رو وقتی خداوند خلق میکنه حتما به ذوق قلب، عقل، همه چیز را کامل میته، ولی این ما هستیم که درک کنیم، ما هستیم که باید منطق به خود پیدا کنیم، ما هستیم که باید فهم و شعور خود بالا ببریم و در یک مکان و در یک نقطه که هستیم همیشه قرار نداشته باشیم. باید دنبال ازی باشیم که باید ما پیشرفت کنیم، باید ما نسلی باشیم که پر از کیفیت و پر از تغییرات به افغانستان بتونیم بهترین خدمت ها را کنیم. هر وقت که هر کسی در یک جای معلق ایستاد باشه طبعا به جایی نمیرسه، باید زحمت های زیادی را بکشن، باید دردها و رنج های زیادی را ببینن که تا بتونن به یک جای برسن. اوکی.
د تینا جان خبرو نه زه داسې پوه شولم چې هغه دا وایي چې زما په دې کوچني عمر کې که زه داسې پرمانا خبرې کوم یا دونه پوهه لرم یا په دومره کوچني عمر کې چې اوسه پورې مکتب نه ده خلاص کړی خو دا کتاب یې چاپ شوی ده هغه وایي چې د دې وجه دا چې کیدای شي ما په خپل ژوند کې ډېرې ناخوالې لیدلي ډېر مشکلات مې لیدلي مخکې ورځو کې ما چاته ویلي مې ده کوم خلک د افغانستان خلک ولې داسې جنګاره دي یا ولې دی یو خبره چې سمه زیاتره جنګ ته متوجه که موږ سوشل میډیا ارزې ته وګورو که نه نو ښې خبرې ته دومره فکر نه کوو جنګ ته بدې خبرې ته دا خبرې چې تا چا زړه دا ولې هغې ویلي چې دا د جنګ په وجه دی یا دی ډېر تکلیفونه یې لیدلي دي ډېر جنګونه یې لیدلي دي نو دی خو هم ډېر جنګونه لیدلي دي دا هم دلته افغانستان کې پیدا شوې ده د دې سوچ او فکر نظریه ولې مثبته ده نو د دې خبره دا ده چې باید موږ په خپله پورتلاشه اوسیږو باید موږ په خپله خپل چې کومې سختې موږ لیدلې هغه مثبت واخلو هغه په مثبته باندې هغې نه استفاده وکړو نو معنا دا ده چې موږ ټول په خپل ژوند کې ډېر مشکلات لرو که د ټینا د ژوند نه خبر شئ نو چې د مې نه وروسته راشم بیا درته وایم نو آفرین به م پرې ووایي او خدای دې وکړي چې تاسو هم د دې غوندې مثبت انګیزه د خپل د ژوند د مشکلاتو نه یا چې هر څه ستاسو په ژوند کې د هغې نه واخلئ د مې خواته به ځو د مې نه وروسته چې راشو ټینا جانه به له موږ سره دمه بیا راغلاست خپرونه بنډار له نجیبې سره همدې سره زما د بنډار فیسبوک پاڼې خواته خو وایي څه شوی وایي کمنټونه دو نظر راځي هغه بیا هغوی کې چې ما کوم خوښ کړي هغه بیا ما نه خو د دې خواته لاړ شي که نه خو اشمت الله علیزاده چی هغه عکس ماندی برنامه عکسی یک سلام با تقدیم سلام و خدمت نجیبه جان یلدای عزیز و همکاران علیزاده هستم از ولایت پنجشیر مطالعه یگانه کلید موفقیت است و انسان را می تواند به اوج موفقیت برسانه مطالعه را ساده شما نموجه میبینیم نموجه بخوانین خو را برای ما هموار کرده و زندگی پر سادات را که کامگری دارن را در خواهد داشت تقدیم میبخشید یک سال میشه در این را یاد میگیریم همه یاد گرفتیم میبخشید از پنجشیر چه یک ولایت مقبول این سایگو خو یو لسر ما پسخند میکنه خو اینمی کامنت من بخوانم ما که شما کار دارم عبدالمالک تلاش چی نوشته که سلام نجیبگک قند خدا کنه جور سیاد من باشی داری که صحبت میکنی بسیار به تو میزیبد بله ها من که میمانم باز چی تو یک چیز دیگر که یک دیگر چیز میگم باز چی تو خندید میگیره نی و در این روزا ها بسیار مقبول شدی این روزا سرم زیاد کار است فشار کار زیاد است میبخشید نمی کامنت میخوانم کجا رفتی کی هستی اسمت الله نه سوری اسمت د کنه غوي سلام د هرات څخه سلامونه لګیلي دي زمونږ ټول همکارانو ته وایي چې خپل فامیل ته سخت پرونه ګورم ډیره ښایسته خپرونه ده او زما مور ته یو سپیشل سلام وایي وعلیکم استاد مور سلام او وایي چې تو ډیره خیر ډیره زیاته مننه خیر اوسې خانه تا تشکر بله ها خب میرم طرف پس تینا جان برای که زده در تو وایم چې تینا زمونږ د یلدا جانې لور ده او څو وارې ما تاسو ته په خپرونه کې هم ویلي دي چې څنګه زمونږ ښه اشپزه ده داسې زمونږ یو تکړه خور ده یو تکړه افغانه ده باغیرت افغانه ده چې هغه
د سر سوری اوس نشته دی ځکه چې د تینا جان پلار په دې دنیا کې اوس نشته دی خو دا د خپلو لوڼو او د خپل دوه زامن چې ډېر واړه واړه ته پاتې دي نو چې تینا جان دومره ده نو تاسو فکر وکړئ چې نور کوچنیان به څومره واړه د هغه ټوله کفالت دا په خپله کوي نه یوازې دا چې حلاله ډوډۍ ورته ګټي تعلیم پرې کوي او د هغې تربیه نن دا زموږ ستاسو په مخ کې د تینا جانې په شکل کې زموږ مخې ته ناسته ده نو آفرین یلدا جان و مردم هم گفته در فیسبوک میگه که چهره یلدا جان داره آفرین نجیبه جان خیر ببینی و یک ما برات بگم که نه تنهایی که خود تینا جان یا اولادایت که تعلیم و تحصیل کنه برای خود یک نام پیدا میکنه به فامیلتان مگم به جامعه یک فرد تحصیل کرده فهمیده و یک کسی که درک میکنه از این خوردرکی که وطن خود و مردم درک میکنه ما فکر کرده میتونیم انشالله که با آینده چی کارهای خوب کردن به وطن خود به مردم خود انشالله نجیبه جان زنده باشی انشالله خب تینا جان عزیز آل بر ما چی دیپلمه میگنی کدام شعر ما با شما به خاطر عشق و علاقه که به وطنم دارم یک دیپلمه میکنم درباره وطنم و این تقدیم میکنیم با کل افغانستان با کل افغانا و خدا کنه که یک مرضی که ما داریم که پشتون است تاجک است یا زاراسی است خدا کنه که اونمو رقم از دست بدیم که هیچ در وقتا که بود در یک وقت بود در افغانستان ما میشنوم از کلانای خود که دسی وقت با او چې دا خبرې نه وي وش تر خدای دی وکړي چې دسی مینه زمونږ د ټولو د یو بل سره بهتره پیدا شي وطنم ای خاک رنج دیده وطنی که خاکت رنگ خون را کشیده وطنم که آسمانت را ابر غم گرفته تو که تا هنوز جامه سبز صلح را پیکر آلوده به خونت تجربه نکرده وطنم ای مادر رنج دیده ای یار و یاور یتیمان ای که تا حال به اشکت کسی التفات بگو دردهایت را پشت کدام کو پنهان کردی ای که همه از کنار دردهایت با سنگدلی و بی‌تفاوتی عبور کرده ای زادگاه شیر مردان ای بستر پرورش گاه دلیر زنان تاریخ وطنم تا کی تو را به حال خودت وامی گذارند وطنم ای تشنه وحدت تا کی شاهد موج خون خواهی بود تا کی آماج دژخیم خیانت خواهی بود ای ستم دیده تاریخ قربانی سوفار جنایت فرزندانت امیدها و آلمانت را برآورده خواهند کرد ناامید مباش تمام فرزندان خائن نیستند هستند کسانی که حرمتت را پاس بدارند این فرزندانی را که با مهر پروراندی آبادت خواهد کرد تا جایی که دیگر قصه های جنگ در گوش کودکان فردایت افسانه شود بار دیگر شاهد خواهی بود که به جای قریب تو و فریادهای تفنگ صدای اندلیبان سر در فضای نیلگون تنین انداز شود وطنم فصل سرد زمستانت را روزی بهار گرم طرب افزار در پی خواهد داشت کویرهای خشکیده از آتش جنگ را بهاران صلح به مرتی پدرام بدل خواهد نمود به همت فرزندان صدیق و فداکارت آباد خواهی شد در آخر دشمنانت نابود می شوند همت ما آبادگر و غیرت ما نابودگر دشمنانت خواهد بود آخر آبادت می کنیم آخر آباد می شوی انشالله انشالله دیر خسته دیر خوندور و اگر برای ما بگویی که کتاب ده چقدر وقت نوشته کردی؟ نجیبه جان من کتاب بسیار وقت نوشته کرده بودم به خاطر شرایطی که من داشتم نمیتونستم میره چاپ کنم اولا که به سن نرسیده بودم که من بتونم این احساسات ما بروز بتم و همراه مردم در اشتراک بگذارم اما وقتی که بزرگتر شدم و خواستم که باید احساس مرا باید همگی بفهمند باید همگی درک کنند
و باید امی فرهنگ کتابخوانی و مطالعه رشد کنه. باز خواستم که را چاپ کنم و وقتی که را خواستم چاپ کنم مقاله از در یک دفتر نوت گرفته بودم. باز ایرا تقریبا در 2 شب 6 در لپتاپ ایرا تایپ کردم. فقط در 2 شب که از ساعت 7 شب تا 9 شب 6 ایرا تایپ کردم. بعد فرداش همراه پدرکلانم در یک مطبعه رفتیم و یکی از انتشارات سید بود که ما رفتیم در اونجا ایرا به چاپ دادیم که هم واقعا خوش شدن و به این همچون یک دختر افتخار کردن و واقعا من این احساس خود قابل قدر میدانم، چون تا انسان خودش خود قدر نته هیچ کسی را قدر نمیته. اوکی، بسیار مردم خود قدر میته عزیزم، میفهمی؟ نه برای احترامات نثار تان باد. آفرین به مهمان کوچکتان که کتاب نوشته کرده، مفکوره های مثبت و عالی دارد. کی هستنی؟ این مهمان کوچک شما تا 70% خود که 70% میگه کاپی خودت است نجیبه جان. و گلاس هم از خودتان باشه از طرف من به مهمانتان تحفه بدین. همیشه خوش باشین. تشکر نوید مهرابی، بسیار تشکر. خب باز هم سلام به نجیبه جان و یلدا جان. عایشه خوشبو نیکزاد هستم از کابل، 12 ساله. شما هیچ ایمیل های مرا نمیخوانین. مهمان چهره یلدا جان را داره. تشکر. اوف چقدر کار بودی تو خوشبو جان. خب باز هم کی است؟ نجیبه جان فکر کنم ایمیل ما برات نرسیده. این رسیده. بکتاش هستم از کابل. فکر کنم چهره یلدا جان را داره. بله ها دمه. یواری بیا شراغلاس پرونه بنډار له نجیبې سره. ما باورتی لیم کی ها را خوش داری، مثلا د آوازخوانا باشه، د سیاست مدارا. باز یک نام گرفت میگه خوش دارم. من تا دیروز را خوش داشتم. مگه اینه میگه پاره که از مسکو شنیدیم زیاد علاقمندش ولی نیستم. محترم حمید کرزی گفتی خوش داری. بله، به دلیل که یک شخصیت منحصر به فرد خود داره. یعنی همیشه وقتی که در صحنه ظاهر شده، چی در برنامه‌های سیاسی بوده یا اجتماعی همراه مردمانش، به همون یک شیوه پیش رفته. نه قدر جدیت در صحبت‌های خود اختیار کرده. و که در برنامه اجتماعی ظاهر شده مثلا بدون خارج. این نمیگه کلی برنامه سیاسی بود. نه، مثلا وقتی که از چوکی پس شد در بسیار از برنامه ها بوده که ما خودم تعقیبش کردیم که یعنی واقعا شخصیت منحصر به فرد خاص خود داره. به خاطر انسانی که یک شخصیت داشت. من امروز خفه شدم از پیشش. چرا؟ بس اونم گپای مسکو یادم میآید. بله ها خیر است. من چیز نمیگم. اوباما رو چرا خوش داری؟ باراک اوباما. بله، به خاطر که در بین نژاد سیاه‌پوستان، یعنی در آمریکا با وجود از اینکه قدر نژاد پرستی نیست مثل افغانستان ما و شما، ولی او قدر هم نژاد سیاه‌پوستا خوب نمیبینن. بله، ولی این تانست از بین از سیاه‌پوستا رئیس جمهور شد و وقتی هم که رئیس جمهور شد میتونست که سیاه‌پوستا را یک قوم بسیار خوبتر قرار بده نسبت به دیگرا، ولی این کار را نکرد. همه را در یک چشم دید، همه را در یک وصف و توصیف دید و هیچ کس نخواست برتر نشان بده و هیچ قوم نخواست برتر یا پایینتر نشان بده و این تنها به نظرم شخص الگوی جهان باشه. با وجود از اینکه میتونست ولی نخواست. ولی افغانستان ما رو ببین، با وجودی که چقدر قوم های کوچک داریم که هنوز به جای هم صحیح نرسیدن و در بین خود یک چی نداریم، این فرق نداریم. فرق هم نداریم، همه ما از افغانستان هستیم. با وجود از اینکه سیاه‌پوستا در اونجا بیشترین فرق دارن، اما در افغانستان اون قوم نیست که زیادترین فرق داشته باشه. به او خاطر او یکی از شخصیت های مورد علاقه است. ډیر ښه او یلدا جانې ستاسو خوړم لکه چې تیار شول.
میریم. خواه یلدا جان میگه من میرم باز میایم. گفتم سایسته و ما خودت یک کار میکنیم. سلام علیکم. نجیبه جان خوب هستی؟ بخیر. سلام علیکم. خوب هستین؟ بخیر. ساعتان خوب هستی؟ یاد خیرتیست. نجیبه خودت خوب هستی ان شاء الله؟ این طرف او کار داره. رفت؟ خب دیگه خوب هستی ان شاء الله؟ او رفت دیگه نمیاد. او رفت دیگه خفه شد. چرا؟ از دست خودت. خودت دخترش هستی؟ بله. صبر کو. ما خب یکی از او تاویز نویسایی هستم. تو اینجا بیا بشی. سعی کن نجیبه. تاویز نویس آمده بله. یکی نمی کم بودی نمی. بله خب. نجیبه سر کارای من چی نکو. چی؟ نام مادر چی است؟ با شما چی؟ اینجا ما آینده تا ببینم. همکارش هستی نامش نمیفهمین. چی حساب دارین؟ کدام نام دیگه نداشته باشه نه وقتی که نام یک همکار تا نمیدونی چطور تاویز نوشته میکنین؟ نام اصلیش یلداست. خو اینه یلدا. مثلا نه ایره 2-3 دفعه تاویزش به نام نجیبه نوشته کردم خبر این نام از دلربا بوده. نه نامک خودت چیه؟ تینا. تینا جا به یلدا جا به یلدا. آینده بسیار خوب داری تینا؟ معلوم است. معلوم است. این آینده خوب است؟ ایناله. نجیبه خودت؟ نه نام خودم دلرباست. دلربا؟ است مثل روبا. اینه دلربا. خو نام مادر جان نه نام پدر جان بگو که از تو یک ذره دلربا خطرناکتر است. عاشقی است نام پدر کار میشه. خو نه من نمیگم. دلخوا. چی؟ دلخوا. ولد دلخوا. نجیبه بختت بسته است. چی؟ اینمی که تابال شوی نکردی بخت بسته کردن. چطور؟ یک نفر از به نام نجیب سیاه تو را تاویز کرده. 3 دانه تاویز. 3 دانه؟ یک تاویز در افغانستان است. یک تاویز تا در دنب شادی بسته کرده. شادی سر درخت برآمده و گرفتنش بسیار مشکل است. شادی قرتک میزنه. خب یک دیگه نجیب سیاه مشهور به سیاه دیگه تاویز تا در زغال سنگ در کوی زغال سنگ گور کرده. خب اینجا ایناله. اگر میخوایی که یک موبایلک تا 3-4 دانه داری بتی که من بخت تواز کنم که روز 10 تا خواستگار پشت خانه تان کم نبیایه. 1 دانه موبایل دارم 3-4 دانه دارم و ایره من نمیخوایم که برای خودت بتم. صحیح است؟ یکش و دیمش که برو اونم شادی را گیر کو. وقتی که شادی را گیر کردی با سرش گپ میزنیم. و سوم گپ بسیار مهم که است ما خودم نمیخوایم که عروسی کنم. اگر بخوایم نه برای ما زیاد است خواستگار. نه خب دلت میشه خو خیر. خو ما برای کارت جور میکنم. اینا بکشم همی تاویزایت یا نه؟ نه تو باش سر نکش. اینه سایکو به او سقم نه برو از جا. ما برنامه داریم. این شادی گرفتن نمیشه. این در صفحه آخر رفته در دنب شادی دنب بخورم. هند خو نرفتم. هند امروزا سایکو شادی در هند میشه باشه. ای از شادی ها هندی نیسته. نه شادی افغانی است میشه رفته باشه. ای در کدام تیاره برابر شده خودم کم گرفته که درخت رفته تا جای واقعیت میگی. خب همین خنده نکو. همین تاویزت که در کابل از بکشمش یا نه؟ شادی گفتم در ذهنم یک چیز آمده ما که خود خنده دارم. تشکر شما میتونید. همین تاویزت بکشم از کابل تا یا نه؟ نه بان که بکشم میره. نه نیست. بخیر مجسته که بالش تا بالا که مجا تاویز است. بالش تا بالا که تاویز است گفتم. بگی او تاویزه. کجاست نیسته؟ بلند که بالش تا. وی هست. اینه. تو بکشه. برای ویل یخت. بازش کو. این از بین تانکر فاضلاب کشیده میشه همیاله. خب اینه. این چیه؟ نجیبه بخت بند بشوی شوینه اینه یکی تکشی. مگم اینمی شکل کارتونی که جور کده مثل خود وارد معلوم میشه. کدامه؟ اینمی چشمایش اینمی. نه ایره خود تو بیادرکت نخوتک نام داری جه نخوتک کشیده. خب انشالله ما این کارکت ایره چی کو؟ ایره در بته خو؟ ما این کارا رو نمی کنم برو کتی اینمی کارات پشت کار خودت. خو؟ تاویز تو رخ نکشم. نه اصلا لازم نیست. دم واخلی خانه دم واخلی.
راغلاست خبرونه بندار له نجیبې سره یلدا آمده تاسو ډیر ښه وپېژندل ځکه ماته ډیرو دوستانو ایمیل راغلی فیسبوک کې هم لیکلي چې زمونږ وړکۍ تینا جانه چې دغه ده یلدا جان رنگ لري دقیق غوندی ښکاریږي یلدا جان برای خود رفته شکم با شما بفهمین یه گپ که میزنم مفت نیست بیاین بفرمایید ما گفتم آلی تلویزیون بعد البته به نجیبه بر خود دیگه بیا نه خیر است ما خو اوه برای ما خو چی شور نه خود آمده ما گفتم مادرت خو بسیار آشپزن متو نام خدا فوق العاده تکرار است خودت چی پخته کرده میتونی چرت زد میگم ما بر شور نه خود میارم خو مسلمانان شور نه خود خو آورد سایست اینم سایست بازی نمی چکنی را آورد این چکنی را که آورد اینمی را گفتم چی تو جور کردی نجیبه جانی را ما از بازار گرفتیم گفتم کمال خودت کجاست کمال خودت کجا بودش بازی خانه هم سایه نکو طرف ما سایه چی بود دیره چکنی را تو از بازار دیره جوشاندی چی یعنی چی تینا جان امیرا میتونی جور کنی خب باز یک روز جور که ببینم خب به این بانه میخواه یک روز دیگه هم بیاد برنامه چه هوشیار است تینا شور نخود جور کردنم هنر کار دارم چطور هنر؟ مثلا گاهی وقت نخود سخت میمانه گاهی وقت درشت میمانه گاهی وقت بخی میشاره خب از خودت نشدم با تو نه از ما بخی سم صحیح شده خب باید ما بگویم تو چرا میگی؟ خب تو خب ما گفتم تا خود انسان از خود تعریف نکنه دیگران نمیکنن الله مادرم میگه که خوشی نجیبت کدام روزا رو ببینه تینا جان خوشی خودت دیگه خب یلدا جان ما میخوایم که با مورد تینا جان برام بگویی که در جامعه ما سخت است برای یک زن که تا که سایه شوهر خود هم داشته باشه در جامعه زندگی کنه وقتی که اون نیست که خود تنها هستی مادرم هستی پدرم هستی بله میدایی به دخترها به اوشتکایش و ایقا خوب تربیه هم دادی این رازش چی است دیگه مادرم باید بفهمه نجیبه جان کدام راز خاص نداره دیگه تو بود که تینا جان از متفلیت بسیار یک دختر باهوش کل اولادایم باهوش است ولی تینا جای خود داره هم تو باهوش تا در مکتبی خورد دختر بود صرف مکتب انانسری که میکرد خود ازی بود به حساب در مکتب که اون گپ میشد بازی انانسری میکرد باز اون وقت معلمایشان ما را میگفت که بسیاری دختر شما موفق است اولادت میگفت کلش لایق است میسی اولاد ما در یک مکتب درس خوانده در خصوصی در ایران میگفت بسیاری دخترای لایق هستن بسیار دخترای باهوش هستن باز راز موفقیت ما چی است نجیبه جان یک که انانسری میکرد باز پدرش میومد از ما پرسان میکرد که در خانه چی کمبودی داره مثلا از لباس از کفش از بازی به خاطر تشویق ازی باز من میگفتم اینی چیزا خوش داره اینی چیزا کمبودی داره بازو میرفت همون چیز خریداری میکرد پت از اینا خو خورد بودن نمیفهمیدن توفه میکرد میبرد به معلمشان میداد میگفت سر صف کی انانسری کرد یک شیر خوان تو باز تشویق کو توفه از طرف خود بده نگویی که پدرت آورده باز اون معلم همی کار میکرد باز چاش که میامد خوشحال مادر امروز معلم به ما توفه داده و هم میکرد ما خو میفهمیم که در خانه ما خودمون خریدیم خودم سعی میکردم گفتم ما خوب است توفه میکردیم ما یعنی پدر کل گپ دید که مادر پدر باید اولادش تشویق بله باید تشویق کنه همون تشویق پدر بود همون تشویق ما بود تا اینجا رسید وقتم که صرف 6 مکتب امیر قدر بود که پدر خود دست داد وقتی که پدرش فوت کرد ما گفتم نه باید از آرزوهای پدرش ما برآورده کنم او خو نیست ما هستم و من خدا خواستم که هم پدر جور کنم هم مادر برسینا هم در خانه مادری کنم هم بیرون براشون برای حساب لباس و خرچ و خوراک براشون زحمت بکشم تا که اینا به یک جایی برسن تشکر زنده باشی و امید دارم که یک روز یک جایی رو بگیرم گرفته بله از این بالاتر مگم یک چیز برات ما بگویم در زندگیت یلدا جان و مادرت که هستم هیچ وقت دلش آزار نکنی و همیش دعایش بگیری اگر دعای مادرت بود در هر جای رسیده میتونی نبوده هیچ وقت نی و در دنیا هر چیز پیدا میشه مادر پیدا نمیشه پدر پیدا نمیشه خودت میفهمی صحیح و آلی هم این نوش جان کنین و یلدا جان میگه که من آهنگارم زیاد دوست دارم بله راست میگه زیادتر آهنگای ایرانی آهنگای ایرانی رو بسیار علاقه‌مندش است و بسیار گوش بشنویم که میشناسه یا نه یک آهنگ بشنویم که از کی است تو رفتی از پیشم دنیا هم برداشت ما کی است؟ ایبی بسیار خوب و من خواستو خفه شدم چرا؟ و به خاطر خفه شدم سعی کو بر ما چیز ما گفتم بر ما چی یک شعر نوشته کرده باشه
بیا نه زبرت برنامه. نکردیم. سعی ساکه برنامه پای وقت خلاص شد. شما هم تشکر از اینکه آمدی ما را به زحمت ساختین. نان ما را هم خوردین. دیگه نه من برات آوردیم با تو چطورم یارم. یلدا جان دینی آورده، شیر آورده. خب. تا هیچ وقت فراموش نکنم. اسپیشال. خب گوشوارا مادر من قرضدار میارم. گوشوارم من بود. او رو میارم. میارین؟ آه. قرضدار گوشوارم بود شرط بود. تینا جانی شیر بخوانم من میرم پشت گوشوارا. سعیز؟ اوکی بریم. بانوی نجیب. خب بانوی نجیب. تو که آغاز فصل با تو بودن عجم هر تاریکی شده است. در این شهری که دغدغه افتادنت فراوان است، اما تو استوارتر مثال رنگین کمان، دلها به توانایی تو حیران است. تو که این جسارتت ورد زبانها شده است، تو که این طوفان غم بر تو لبریز حیران شده است، تو که زیباییت موج زننده دریا شده است. تو همینی که امانها به نجیب بودنت افکارشان پر از ادعا شده است. آری تو همینی، نه آنی که آنها بعد میاندیشند. شده گاهی به این بیاندیشند که پشت این بانوی اندیشه خلق کن. چه خلقتی است که دیده بر آینه اش جسورانه برای نبرد و در حال ادامه دادن این دنیا شده است. این دنیایی که کارکرد جهانیان برای از کار انداختن این خلقت زیبا شده است. این خلقت زیبا خلقت ناآشنایی نیست. همین مادر من، خواهر تو و همسران شماست. تو که دل به دریا زده ای، نه تو را بیم افتادن و نه غرق شدن است. بگو قوت تو ز چه جنسی است که مردها به این زن بودنت حیران شده است. تو همان بانوی نجیبی که لبخندت مثال هلال ماه بر دنیا تجلی شده است. بانو، به این نجابت و جمال و کمال و پیکر ستم دیده‌ات قسم. تو که قصیر حزنی که به هر سنگ ناهموار صد راحت با مشت میزنی. واو بسیار خوب. تشکر. خواهش خودت میکنم. نوشته کردی؟ یا یلدا بله نه خودم نوشته کردم. بسیار تشکر. بسیار عالی. تشکر. و دا شرط دو گوشوارو چې ما ګټلو یلدا نه. واو چقدر مقبول. امیرم تشکر یلدا جان. خواهش میکنم. مردم میگه نجیبه چقدر گوشنه است. او دکتر یاسمین بر من توفه آورده بود. من متاسفم. تشکر. بخیر باشی. و لیدونکو زه تاسو ته وایم چې که ستاسو اولاد هم داسې تکړی لکه د تینا جانې نو کولی شي چې موږ ته ایمیل راولیږئ او هغه هم موږ په خپله خپرونه کې شامل کړو. زه دا درته وایم چې تینا جانې ته ما خپله پوره خپرونه ولې ورکړه ځکه چې دا دغومره شاد و، ځکه چې دې سره د ویل دپاره ډیډ سو. هغه کسان چې په کمرې مخې ته خبرې کولی شي جالب اوسیږي، نو زمونږ هم بنډار ورسره جالب اوسیږي او موږ هم غواړو چې همداسې نوي ځوانان چې دي هغه تاسو ته معرفی کړو. یک جای عرصه ما میگیم که افغانستان زنده باد، به خاطر که اگر افغانستان است ما هستیم. شپم بخیر. افغانستان زنده باد. زنده باد. در الله پامان.